Ero em gonde momek din. Momek cem ez sê momê hene. Yek me se kir boyê xe sîbaq em ke encem yekî êkê mirov bê em ke hetu be bi şem harin sîboq. Kî va xor haw dibê ê em ke saetolê me heyrin femeyî cem di muhimê em ono xilos kir û em ke harin ixtiyolê qiyadet qiyadiyîn ê xîlafê tamam vê heqê em eca dest pê bikin. Em ro ku em muhimê xwe ser kin ne were. Hava hawî sîboq narinde timî em kê bibazin tamam. Fehmî wek kê vê didina xwe xitim kin herû û em kê ji wê şûn de harin cem dawa kem sekin ov. Me vi derno von ixtiyar girtine ye. Em kê nîvî din jî tamam kin o cem heva heye em kê vi derno qiyadiyên dewlê heye fe muhim û kovo muhim û kovo êkê bêlê em pêgîrin ono xet vir dertê xet vir dertê û em kê vê mezin gînin. Avo. Em kê vê bikujin işte vî me kuşt. Ino ku akıl haram goyin da akılına xılos kin û em ê harin wano. Yalla. Para em ê para dikevin qela û heta qirşik dest me dikevê. Para bi zûr em dibin. Ne waye? Me mixwe ço me qusur mere me kuşt manê wereqê. Ew jî were kulo min dima. Ebûdê em gondin mommê xwe. Em xwe wîno zî kulo min ketin. هذا هو المكان المنشود. هذا هو. ماذا ترى؟ ماذا ترى؟ Ebûdê were vere. Lê ebûdê vere ebûdê girine. Kê di vir kevin. Hüseyin kê kuro tê kevinê? Ê kî doxê mutah çîro? ماذا ترى يا إنجيلو؟ Vekirî lo dû çême. Êne vekirî ona te ji heres. Em ê vir kişin. Em ê vir kişin. Tamam. Var kulama da var para. Daha acaba kiriyor mesela ya. بإمكانهم هذا المكان لعشرات المخالفات يعلمون كيف يكونون نافعين فيشاركهم مشكراتهم أما أنا فتعمني كنوزهم المخفية Çi bir vî? Ew bahsa tişta dibe qa pêna hat. Alo silahı ne var? Ama ihtiyar kam. İyi. Mına wem bir. Wema mına ba mı para da mı para. Makine istem ki xawe kan. بس مش تخاوي. Ali no kavite diye. ماذا؟ Baktım nerede ne az sen Çayır. İyi onda bir mana di. Ki? Avcı yakif tanıya. Ama rahat bir sor. Avrapi. Garan garan demek karısının. O saat ki hem yaylı garan alacağım bir çay. Ha konuştun ha. Cem bir yava yani bir sandık olur. Ew te diye? O صندوق. ثاني عجب والله. مرحبا. تديه؟ ابو زيد تبي تعجب. او چی تجي قرن له سگا. زي الفارس العباسي. عم ساكن شكل زي ها. زي برده كيف ساكن في زي الفارس العباسي. اوه خوشه ليه تمام مع تعمل في عرب تديه ولي خو حسده بس خو شكلي خورن دوانه بر ما تشتنيش نه ما تشتكنيش. بخورنا خورن. خب كان سيموت حتما رغم أنهما كانا يتجادلان بشأن حصان ميت. الجبال يوم ذاك عندما انهار الجدار لم نكن قريبين من سماع صراخ أو ليه لكن سرعان ما رأينا الفوضى عارمة. ليه ماذا؟ من الذي؟ من الذي كوكاسيورايا وغاي. تمام. شنو بيزا الذخيرة لو جاب بحر هاي. تمام. ابتعد عنه. قاتل! أنت أعلنوا الإنذار! قاتل! ساعدونا، يجب أن يمثل القاتل. أرى يمشي. إيه I'm going there. أبوي. لا دينا دينا. سرقة العملة الكارولونجية. شيا وش كل عملة يا أبو؟ ما تصل. بس إيه بروكو مع كشت أو. لست معتوها، إنه المجرم. أيها أنت معتوه. تعالوا إلى هنا. استدعوا العسس، إنه المجرم الذي يقوم بسرعة. يكي هو. أبو. هيك شو. واصلوا شؤونكم. ليتني في أي مكان سوى هذا. تعال ور أول شيء. بابا والله I'm going أول شيء برايي. لقد رأيت مثل أحجار الأرضية هذه، إنها تتحرك تحت وطأة وزن ثقيل. عجبك مسيرة. Ew ne oram ate. لا مزيد من الجرار الثقيلة بالجوار. علي البحث في مكان آخر. آه فهم كر جرار ثقيلة ذاك. نقول جامع أبو خورات جاي حتى نقول مدى داره. كونيا. مكانك. جريمة! القاتل هنا! هذا سيء. ما فهم كر معناتها جاري جروندو زين. آه. هذا الإناء يبدو ثقيلا بما يكفي لتحريك تلك الأحجار. لا قاعدين به او ماشي هم که تو دیو اینن در کم نگاه ویجی بجربین خیر حار دیو جاونه. سکه شی محل که دینو بیور یک ور یک ور تمام بس. چیه؟ تجنب الرصد. سرقة العملة. شنو؟ زندان أنا مثلا غربة. عم تفترن. أوربن والله برافو عبودي. أي نذر فقر هذا؟ يمكن أن يعمي هذا المرء بالجشع. نقود الكارولينجية. أفهم رغبة درويش في هذه النقود. أوصل العملة إلى مخبأ درويش. تمام تبي شيء ما خلص فيه تمام ما پره خبر عبوده نقطة بتجنب الرصد. هم که نقطة بدرويشتن تمام ده عم خانه خبر را نه أنا ما خلص كلام كان بان درويش رو عم برد ليه براس كده. ليش هو؟ عم دفع نوتن يلا هارا. والله انا وشاك يلا شيش كيف ياخذ درويش هو؟ تغويني نفسي أن أحتفظ بهذه، لكنني لن أغضب درويش. نفسي غسلي عاجبه ده بكيش كم مجبره. على كل حال ما بيخلص كرمومية زور میره فهم کرد جمعی سین پارو کرده که اما بس ببید. نفسی خونو کنی سن که مایی برو.